السلام علیکم، میں سلیم اختر، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل نواں موڑ۔ امید کراں تساں سارے ٹھیک ہوسو تے خوشحال ہوسو۔ جیڑھا نا ݙینہہ لہݨ آلا ہے، لیکن میرا روح تھی ڳئے، میں کہ اڄ جیڑھا نا ویڈیو بݨاواں چا۔ تے اصل حالات ایہو جہے چلدے پئے ہن کہ بندے کوں منٹ دی فرصت نہیں تے ٹکے دی آمدن نہیں۔ تہاکوں ایندے بارے تھوڑی جہی تفصیل ݙسیساں۔ اصل اے نا، حالات اے ہن کہ بندے کوں ٹائم ہی کائنی۔ کوئی ڳالھ جیݙی کم دی بندہ مطلب اپلوڈ کرے، انہاں کوں ٹائم ہی کائنی ݙیکھݨ دا۔ تے انہیں جیڑھے نا کتے کوں جنگ کیتی ودے ہن، تاں میں ݙوجھے واری ڈیوائس تے کیتی ودے، مطلب او پر ݙٹھے وے۔ نظر آندا پیا۔ تے منٹ دی فرصت کونی تے ٹکے دی آمدن ای کوئی نہیں جو تہاکوں میں ݙساں۔ حالات جو کجھ چلدے پئے، کہیں کوں آکھ نا یار، کھڑا ہک منٹ یار، میری ڳالھ سݨیں۔ کھڑے آیا، ہک منٹ آیا۔ پاکستان دا سب توں وݙا کوڑ تے ایہو چلدا پئے، میں ہک منٹ اچ آیا۔ تے ݙوجھی ڳالھ اے ہے کہ مطلب انہاں کوں ٹائم ہی کائنی۔ جتنا رکیسو، مطلب ہک دوست سڄݨ اگر آکھے بھئی میکوں لڳا میں ہک ݙینہوار، ڳالھ ڳپ، پراݨے دور تے رہ نہ، نویں پوزیشن ہے، نویں دور۔ تے ݙوجھا جیڑھا نا، منٹ دی فرصت نہیں تے ٹکے دی آمدن نہیں۔ منٹ دی فرصت ایویں ہے کہ تہاݙے سامݨے پوزیشن ہے جو ٹائم کونی، ٹکے دی آمدن کونی۔ میں اوں آمدن کوں نہ سمجھیندا جیڑھی کہیں دے کم نہ آوے۔ تاں او ایویں ہے جو کہیں کن پیسے منگیجن نا، بھئی یار 5000 یا 10000 میکوں ضرورت ہے۔ اوں آکھے یار میݙا نا پورا کلی سنجرا گھر دا کڈھ گھنسی۔ میݙا تیکوں ݙسیندا ٻیٹھاں کہ تے ݙسݨ دی کوئی نہیں، میری ڳالھ، میݙا گھر دی اے پوزیشن ہے۔ رات اساں کھادے تے رات بکھے رہ ڳئے۔ اے منٹ دی فرصت تے ٹکے دی آمدن۔ تساں اے کہو کیتا ہوسی، اے پوزیشن دور ایویں چلدا پئے کہ ولا ݙوجھا جیڑھی اگر ویڈیو اپلوڈ کرو تاں اگر 800 بندہ ݙیہدے تے 1600 بندہ پوسٹ دے اتوں گزرائے ولا۔ نہ ٹائم ہے تے نہ ݙیہدے۔ تے ݙوجھا جیڑھا نا تہاکوں ہک حقیقتاً مزاحیہ ہک لطیفہ ہی ہے تے ڳالھ ہی ہے، مزہ آسی انشاءاللہ۔ تساں سݨسو۔ تساں جیڑھے میݙے چینل تے نویں ہیوے نا، میݙے چینل کوں سبسکرائب تے گھنٹی والے بٹن کوں وی ٹݨک کر چھوڑو۔ تاں ڳالھ ایویں ہے کہ میں جیڑھے نا شروعات اچ آپ بقلم خود میں دکان لئی تے دکان لئی مطلب کس دی؟ پکوڑے والی دکان۔ پکوڑے شکوڑے بݨائے، شروعات ہی، نواں بندہ ہم، پتہ نہ لڳدا کہ کیویں وچیندا ہے، کیویں گاہک کوں ہینڈل کریندا ہے، کیویں کسٹمر کیڑھی ذہن دا ہوندا ہے، نہیں سمجھ۔ ٹھیک ہے، میں پکوڑے بݨا سٹن تقریباً 2 توں 2.5 کلو۔ کتنا؟ 2 توں 2.5 کلو میں بݨا سٹن۔ بندہ ہک آندا ہے، اپݨے علاقے دا ناں نہ گھندا، مینشن نہ کریندا نا۔ تے او آئے ایویں تاس پیا نا، پکوڑے نے بݨا، ایویں ہتھ لائے سی، ایویں۔ آکھے یار، آکھے پکوڑے ٹھڈے ہن، اگر گرم ہون تاں ضرور گھنا۔ میں خوش تھی ڳیا، میں گاہک آ ڳئے، شاید گھندا ہوسی، لیٹ اچے۔ میں کہ توں جا تاں کتھاں ویندا پئیں؟ وت دکان میری دربار تے۔ اوں آکھیا میں زیارت کرݨا۔ میں اچھا، میں توں زیارت کر، میں ہݨ گرم کر ݙینا۔ ٻہوں انوں ڳئے تے میں تکدی فوراً بھڄاں ہٹی توں کلو گھیو دا گھن آیا۔ ولا کڑھائی اچ نواں پاتم، تکدی بھا ٻالی، نواں بندہ پتہ ہا کونا بھئی کھتڑی گاہک ہی ہوندن۔ او گرم شرم سارا تقریباً میں نا 2 دے 2 کلو گرم کر سٹے۔ تے ولا جیڑھے نا، او ایویں تھیا سسٹم، او جو ولا ہے نا کنوں زیارت کر کے، او جی، او ادھا گھنٹہ 15 منٹ لائن اتنے تے میں ابال کر کے سارا 2 دے 2 کلو گرم کر سٹے۔ میں کیا پتہ کتنے گھندا ہے۔ جیلے آئے تاں ایویں ہتھ لائے، ایویں ہتھ لا کے پکوڑے سارے تے کہ ہا ݙے ہݨ گرم ہے۔ اوں ہک چا کے منہ چ گھتے، ٻیا ہتھ چا کے۔ میں آکھیا، چاچا چوکھے ہوں میں؟ اوں آکھیا، یار با، میں آکھیا، ایہو کجھ چاہنا ہوں۔ مار دے جو میرا تاں رنگ اݙیا ڳئے۔ میں آکھیا، جو اے جیں گاہک پئے۔ میں جیویں 2 کلو دا تاس پرات جیویں پیا نا، او سمیت پکوڑے تاس سمیت نال سائیڈ تے، مطلب ہک جگہ ہئی کچرا سٹݨ دی، سمیت ونڄا ویندا کیتا میں۔ بھکا ݙتا۔ اے حقیقتاً مبنی ہے ڳالھ۔ میں جیلے بھکاواں کہ یار، آکھے کیوں بھکائے نی؟ میں چلے ویا۔ میں اوکوں ایہے الفاظ آکھن، بندہ مینشن نہ کریندا۔ میں آکھیا دھی چودا، میں بھکائے تیݙے پاروں، تیݙے پاروں۔ تے ولا ݙیواں تیکوں ہا چا۔ تاں مطلب دکانداری اچ نا ہر قسم دا، ہر سیٹنگ دا او گاہک آندے تے اوکوں برداشت کرݨا پوندے۔ لہذا میں ڈھیر دیر برداشت نہ کر سڳم گاہک، دکانداری کیتم تقریباً 4، 5 سال۔ ولا بس کر ڳیم، چھوڑ ݙتم۔ ہݨ وت ٻئے کاروبار لڳے ودے۔ تاں میکوں یقین ہے کہ تہاکوں تقریباً جتنے مونجھے ہوسو، تہاکوں کجھ نہ کجھ ہنسی کھل آئی ہوسی۔ تے میکوں کھل وی آئی ہے تے افسوس وی ٻہوں لڳے۔ ایہو جیہاں گاہک وی پئن۔ تاں پچھے پتہ لڳ ڳیا بھئی کھتڑی گاہک تے او تکڑا گاہک کیجھا ہوندے۔ باقی اے ایہو جیہے کئی ودن، دکان تے ویسو یا ریڑھی تے ویسو نا، تاں پنڈ اگر کھجور وچیندا تے او چا گھنݨی، تے پکوڑا اگر پکدا پئے تے او ہک چا گھنݨا، ایہو جیہے بربادی کیتی ویندی ہے دکاندار۔ تاں اوندے وچ میں توبہ دا لیکے چا کڈھے، میں کہ آئندہ پکوڑے تے بݨاوݨ دی۔ باقی دکانداری کرݨی ہے، مطلب کوئی اپݨا سسٹم کریانے دا یا کوئی سبزی دا، اے نہیں کرݨا۔ میں کہ توبہ دا لیکے کڈھ۔ بھائی مر ولا آکھڑے، اڳے حال او پکوڑے نہیں پچائے۔ میں کہ توں مہربانی کیتی کر، تیرا اللہ بھلا کرے، توں میری دکان تے نہ آیا کر۔ میں تیکوں ݙیدھا ونڄاں، میرا بلڈ پریشر ہائی تھی نہ ونڄے۔ آ خدا، میں کہ چھتا کری۔ ولا اللہ خیر کرے۔ تو تہاکوں میکوں لڳدا ہے تہاکوں ویڈیو چنڳی لڳی ہوسی، ویڈیو دا کریندے اینڈ۔ تب تک کے لیے اللہ حافظ۔